بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 6 محرم الحرام، 25 جولائی، ساوݨ دی 10 تے منگل دا ݙینہہ۔ ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت اچ حاضر ہے۔ امید کرینداں سارے خیر صلاح نال ہوسو۔ کوشش ہے کہ محرم الحرام دے وچ، محرم الحرام دے سلسلے نال ہی تہاݙے نال ڳالھ کروں۔ اور میں پہلے پیشگی وضاحت کیتی ونڄاں کہ اساں ایں متعلق جیڑھیاں معلومات ہن، انٹرنیٹ توں مختلف حوالے دے نال کٹھیاں کریندوں۔ انہاں دے وچ کہیں کمی بیشی دا اساں ذمہ وار کائنا ہوسوں، نہ وکھری ڳالھ the plate farm ذمہ وار ہوسی۔ گزارش ہے کہ 6 محرم الحرام دے واقعات دے سلسلے وچ ݙو شخصیات دا ذکر زیادہ ہوسی۔ میں ضروری سمجھداں کہ پہلے تہاکوں انہاں دا تھوڑا جیہاں تعارف ݙیواں چا۔ او پہلا شخص ہے ابن زیاد، جیڑھا کوفہ دا گورنر ہے اور ہک لونڈی مرجانہ دا بیٹا ہے، اور زیادہ تر ابن مرجانہ دے ناں نال وی او مشہور ہا۔ ݙوجھا عمر بن سعد، جیڑھا حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مشہور زمانہ صحابی سعد بن ابی وقاص دا بیٹا ہے۔ اور اے جیڑھے ویلے کربلا دا سارا وقوعہ تھئے، ایندے وچ او یزید دی فوج دا چیف آف آرمی سٹاف ہے، یعنی کہ سپہ سالار ہے۔ 6 محرم الحرام کوں گورنر کوفہ ابن زیاد نے لوگیں کوں نخیلہ دے مقام دے اتے ہک مسجد دے وچ جمع تھیوݨ دا حکم ݙتے۔ اتھاں نوجوان بزرگ کٹھے تھی ڳئے۔ مختلف قبائل دے بزرگیں دے وچ یزید دی طرفوں بھیڄے ہوئے تحفے تقسیم کیتے ڳئے، جنہیں تحفیں دی مالیت 4000 دینار کنوں گھن کے 2 لکھ درہم تک ہئی۔ اور انہیں کوں نال نال اے آکھیا ڳئے، تساں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف جنگ دے وچ ساݙے نال رلو۔ تے جیڑھے ویلے اتنی قیمتی تحفے انہیں بزرگیں کوں تقسیم کیتے ڳئے ہن، انہیں بلا حیل و حجت حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف اپݨے نوجوان لشکر دی صورت وچ ابن زیاد کوں ݙیوݨ دا وعدہ کیتے۔ کوئی 2000 دا لشکر گھن کے آ ڳئے، کوئی 4000 دا لشکر گھن کے آ ڳئے، کوئی 3000 دا لشکر گھن تے آ ڳئے۔ اور ݙسایا ویندے کہ ݙیہدیں ݙیہدیں نخیلہ دے مقام دے اتے ابن زیاد دے اڳوں 80,000 لوگیں دا لشکر کٹھا تھی ڳئے۔ ابن زیاد چیف آف آرمی سٹاف عمر بن سعد کوں خط لکھے کہ میں تیݙے واسطے 80,000 دا لشکر بھیڄ چکاں، حالانکہ ایندے وچ حالی تک حجازی تے شامی شامل کائنی۔ تیکوں چاہیدا ہے کہ ہݨ بلا حیل و حوالہ حضرت امام حسین کوں قتل کر ݙے۔ ایں دوران خولی بن یزید خط لکھدے گورنر ابن زیاد کوں۔ خط لکھے کہ تیݙا سپہ سالار عمر بن سعد لک لک کریں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نال ملاقاتاں کریندے اور میکوں خدشہ ہے کہ ایندے دل دے وچ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے دے نال ہمدردی پاتی ویندی ہے۔ کتھائیں ایں نہ تھیوے کہ تیݙا سپہ سالار اساکوں ایں معرکے دے وچ ہروا کھڑے۔ ایندے جواب دے وچ گورنر ابن زیاد نے خط لکھے عمر بن سعد چیف آف آرمی سٹاف کوں، سپہ سالار کوں، کہ میکوں لک لک کریں تیݙے ملاقاتیں دی ساری خبر ہے پئی، تیݙی ہر کارگزاری دی میکوں اطلاع ہے پئی۔ توں جیڑھا ہے میݙا خط ملدیں ہی دریائے فرات دے اتے قبضہ کر کے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا پاݨی بند کر اور انہاں دے اتے حملہ آور تھی کریں اونکوں فی الفور قتل کر ݙے۔ انہاں حالات کوں ݙیہدے ہوئے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے اذن نال حبیب ابن مظاہر بطور سفیر قبیلہ بنی اسد دے نال ونڄ کے ملے اور انہیں دے نوجوانیں کوں آمادہ کیتے نے کہ تساں امام دی نصرت واسطے ساݙے نال تھیوو۔ اور ٻہوں سارے لوگ انہیں دے نال آ کریں امام دی نصرت واسطے لڑݨ واسطے تیار تھی ڳئن اور روانہ تھی پن۔ جاسوس دی اطلاع پا کریں سپہ سالار عمر بن سعد نے ہک لشکر بھیڄے، جنہیں بنی اسد دے آوݨ والے لوگیں دا رستہ روکے۔ ہیں دوران بنی اسد دے لوگیں دے نال مد بھیڑ تھئی ہے۔ بنی اسد قبیلے دے ٻہوں سارے نوجوان بیچارے شہید تھی ڳئن، ٻہوں سارے نوجوان زخمی تھی ڳئن۔ جیڑھے تھوڑے ٻہوں بچن، انہیں واپسی دی راہ اختیار کر گھدی ہے۔ حبیب ابن مظاہر نے آ کریں انہیں سارے حالات کنیں باخبر کیتے۔ گورنر کوفہ ابن زیاد دا خط ملے، جیندے وچ میں تہاکوں ݙس ڳیاں لکھیا ہویا کہ توں پاݨی بند کر۔ ایں دوران سعد بن عمر سپہ سالار نے 3000 سفاک اور وحشی فوجیاں تے مشتمل ہک دستہ بھیڄے کہ تساں ونڄو، دریائے فرات دا محاصرہ کرو اور اتھوں پاݨی کہیں کوں نہ بھرݨ ݙیو۔ اے سفاک قاتلیں دا گروہ یا لشکر آکھ گھنو، ڈھول ڈمکے وڄیندا ہویا دریائے فرات دے اتے پہنچے اور باضابطہ طور دے اتے ایں رات دریائے فرات دے اتے قبضہ کر گھدا ڳئے۔ اے ہن 6 محرم الحرام دے واقعات۔ امید ہے تہاݙی معلومات اضافہ تھیا ہوسی۔ کوشش کریسوں کہ کل 7 محرم الحرام دے سلسلے تہاݙے نال گفتگو کروں۔ اگر تہاکوں اے ویڈیو ݙیکھ تے معلومات اچ تھئے اضافہ اور ایہو جیہاں ویڈیو تساں ݙیکھݨ چاہندو تے چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کر گھنو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھݨے، میکوں دعائیں یاد رکھݨے۔ جیندا ہوساں، کل ولا ٻی ویڈیو اچ ملاقات کریسوں۔ جے مر ڳیومی تے معاف کر ݙیوائے۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔